بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ اڄ ڪلاس ٻئي مان سبق ڇهون پڙهنداسين جنهن جو عنوان آهي باغيچو پهرين هن سبق کي هجي ۽ پوء روان پڙهنداسين. بسم الله الرحمن الرحيم سين زبر س بي زبر ب ڪاف پيش ڪو سبق ڇ زبر ڇ هي وا نون پيش هون ڇهون سبق ڇهون. ب الف با غين ي زير غي چ وا چو باغيچو ت وا تو ف ي زير في ق زبر ڪ توفيق ج ي جي ج گھ زبر گهر ر زبر ر گهر م دو زير م م ه زير هڪ ق پيش ڪ هڪ ب الف با غين ي زير غي چ وا چو باغيچو الف مد آ ه ي هي آهي ج ن زبر ج ه ن زير هين ج هين م دو زير م م قافيي ڪي تي زير تي ري زبر ر نون زير ني ڪيترن همزو ي زير ئي ڪيترن ئي ڪاف سين زير ڪس ميم زبر م نون زير ني قسمن جيم الف جا جا گاف پيش گل لام زبر ل گل پي وا پو کي زير کي ي زبر ي لام پيش ل پوکيل الف مد آ هي زير هي نون زير ني آهن الف پيش او نون زبر ن هي زبر هه نون زير ني انهن ميم دو زير م ۾ گاف پيش گل لام الف لا بي پيش بو گلاب سين وا پيش سو ري زبر ر جيم پيش ج سورج ميم پيش مک ي زير کي مکي ميم وا مو تي زير تي ي وا يو موتيو همزو دو زير ۽ چ نون زبر چ ب ي بي لام ي زير لي چنبيلي الف مد آ هي زير هي نون زير ني آهن الف پيش او هي ي هي اهي گاف پيش گل لام زبر ل گل ت وا تو ف ي زبر في ڪاف زبر ڪ توفيق الف زبر ا ميم زبر م ڙ زبر ڙ امڙ ج ي جي امڙ جي ميم زبر م دال زبر د دال زبر د مدد سين الف نون سان سان پ وا پو ک زير کي ي الف يا پوکيا الف مد آ ه زير هي نون زير ني آهن ه وا پيش هو هو الف پيش او نون زبر ن ه زبر ه نون زير ني انهن ک ي کي کي پ الف پا ڻ ي زير ڻي پاڻي ڏ ي نون زير ڏين دال وا دو ڏيندو همزو دو زير ي ۽ الف پيش او نون زبر ن ه زبر ه نون زير ني انهن جيم وا جو جو خ زبر خ ي الف يا لام پيش ل خيال ب زير بي بي ر زبر ر خ نون زبر خ دال وا دو رکندو الف مد آ ه ي هي آهي ه الف ها ڻ ي ڻي هاڻي ب الف با غين ي زير غي چ وا چو باغيچو چ وا زبر چئو ڌال الف ڌا ر ي زير ري چوڌاري گاف پيش گل لام زبر ل نون زير ني گل ني سين الف نون سان سان ڀ ر زبر ڀر جيم ي زير جي ڀر جي وا زير وي ي وا يو ويو الف مد آ ه ي هي آهي ب الف با غين ي زير غي چ ي چي باغيچي ميم دو زير م ۾ پ زبر پ خ ي زير کي پکي پ زبر پ خ زبر خ ڻ پيش ڻ پکڻ ب زير بي بي الف زبر ا چ زبر چ نون زير ن اچن ٿ الف ٿا ٿا همزو دو زير ي ۽ ميم زير م ٺ زير ٺ ي وا نون پيش يون مٺيون لام الف لا ت زير ت ي وا نون پيش يون لاتيون لام نون زبر ل وا زبر و نون زير ن لون ٿ الف ٿا ٿا. هي زير هي ڪاف پيش ڪو هڪ ڏ ي نون زير ڏين هي نون پيش هون ڏينهن ت وا تو ف ي زير في ڪاف پيش ڪو توفيق پ نون زبر پ هي نون زير هين جيم ي جي پنهنجي دال وا دو سين زير سي ت پيش تو دوست عين الف آ دال زير د لام زبر ل عادل خ ي کي کي گه زبر گه ر پيش ر گهر وا زبر و ٺ ي زير ٺي وٺي الف مد آ ي وا يو آيو همزو دو زير ي ۽ الف پيش او نون زبر ن ان خ ي کي کي ب الف با غين ي زير غي چ وا چو باغيچو. ڏ ي ڏي خ الف خا ر زير ري ي الف يا همزو ي نون زير ئي ڏيکاريائين. عين الف آ دال زير د لام پيش ل عادل ب الف با غين ي زير غي چ وا چو باغيچو ڏ زير ڏي سين ي زير سي ڏسي ڏ الف ڏا ڍ وا ڍو ڏاڍو خ وا پيش خو شين زير شي خوشي ٿ زير ٿي ي وا يو ٿيو همزو دو زير ي ۽ چ زبر چ ي الف يا همزو ي نون زير ئي چيائين ت زبر ت ته الف مد آ همزو دو پيش ئون آئون ب زير بي بي پ نون زبر پ ه نون زير هين. جيميء جي، پنهنجي، گهي زبر گهه، ري پيش ر، گهر، ميم دو زر ۾، گهر ۾، گاف پيش گو، لام زبر ل، گل، پي واء پو، کي يي نون زر کين، دال پيش د، سين پيش س، پوکيندس، عين الف آ، دال زر the, لام زبر ل، عادل، جيم يي زر جي، جي، ڳي الف ڳا، لام هي زر لهي، ڳالهه، ٻي پيش ٻ، ڌال يي زر ڌي، ٻڌي، تي واء تو، في يي زر في، ڪاف پيش ڪ، توفيق، همزو دو زر ۽ ۽ الف پيش او، نون زبر ن، ان، جيم يي زر جي، ان جي، الف زبر ا، ميم زبر م، ڙ زر ڙي، امڙي، ٻي يي زبر ٻي، همزو يي زر ئي، ٻئي، ڏي الف ڏا، ڍ الف ڍا، ڏاڍا، خ واء پيش خو، شين زر شي، خوشي، ٿ زر ٿي، يي الف يا، ٿيا. هاڻي سبق کي روان پڙهنداسين. سبق ڇهون، باغيچو. توفيق جي گهر ۾ هڪ باغيچو آهي، جنهن ۾ ڪيترن ئي قسمن جا گل پوکيل آهن. انهن ۾ گلاب، سورج مکي، موتيو ۽ چنبيلي آهن. اهي گل توفيق امڙ جي مدد سان پوکيا آهن. هو انهن کي پاڻي ڏيندو ۽ انهن جو خيال به رکندو آهي. هاڻي باغيچو چوڌاري گلن سان ڀرجي ويو آهي. باغيچي ۾ پکي پکڻ به اچن ٿا ۽ مٺيون لاتيون لون ٿا. هڪ ڏينهن توفيق پنهنجي دوست عادل کي گهر وٺي آيو ۽ ان کي باغيچو ڏيکاريائين. عادل باغيچو ڏسي ڏاڍو خوش ٿيو ۽ چيائين ته آئون به پنهنجي گهر ۾ گل پوکيندس. عادل جي ڳالهه ٻڌي توفيق ۽ ان جي امڙ ٻئي ڏاڍا خوش ٿيا.